جستشی کہ شما انیپ نام وانتا ایران ما بے نام و ہر کسا بھی بلے کتابی اگہ نا گڑ بیا گوشدارنے کتابی شمشان کے دومی بہر تا شما وشت کے یہ تامن تہا ویڈیو کمو دراشتر بھی شوین دزبندی سببا ای ڈاکٹر انیپ شریف چارمی کتابیں ایشیا چپیش شبہ کے اور گواری دا چگرد پول ای ملکا چاپشن کنک بودتا تیر انداز اومان چاپشن کنک بودتا انیپ نام و افسانہ ادوین جرمنی چاپشن کنک بودتا یہ کتاب ناو دا شش تاک دے میں تہائیں اوشے تہا سے بہران اول ڈاکٹر انیپ شریف چار آزمان کا دومی جیل زندہ قصائیں اسیمی درانڈی ہے قصہ آئیے تو کہوں دو آزمان مانا بزاں اشت آزمان کا یہ آزمان کانی تہا لاتے و سکی شوکی گپ و حورا گاربوگا ساری تو گوشی بود کا و تر اپڈیٹ و اپگریڈ کنگا گار بودتا بلے آزانا مشین نہیں کہ سافٹ ویئر اپڈیٹ لوٹی بلے سانے تانا مشین و تر سافٹ ویئر اپڈیٹ کنا آئیے مدام چاوتا میں جس کت دومی بار جیلے کے ثانی تہا فلم تہے سلوری تانا بسی من چارے ڈبی نیم پورا always be positive من نیم پورے سرا و تر شاباشی دا سیمی بارے دراندی قصہ و پدا زاراتون ہیچ نگوشت اسے تا نویسی لوگو ماڑی ستر زیبدار و ستر دلکش بوا بلے آہم مردم ماما بھی دلوارا کنا ترسینا یہ درسانی تہا منی دوسترین آزمان فلم تہے سلورا اسے تہا انچو درد سکی سوریا پد ہم امید دری آئی وسا پچیں شما بگوشے شما دوستری آزمان کو جامی